من چو کہ باغبان، گلان چو کہ باغبان، زیری تو پاد مالکان۔ منی عمر 8 سال بیت، ہمے برات ءِ گوشگ انت کہ من ترا برتاں استاد محمد عمر ءِ کرا کہ ایشی ءَ وتی شاگردی ءَ بگیر۔ واجہ، یک جوانیں گشندہ جوڑ بوگ ءِ واسطہ چے چیز اژدری ایں؟ مطلب، شما چے سرپد بئے کہ زبان، توار، مارشت یا ریاضت؟ چونایا سنگیت ءِ سکگ ءِ واسطہ درستاں چہ اولی چیز طبلہ ایں۔ طبلہ ایں۔ طبلہ ءَ تانکہ تو مزانے تو سنگیت ءِ توکا دیمرئی کت نہ کنے۔ گوں گد ءُ پچاں لال منی تائیدے گوری۔ اے 1986 ءَ گوشگ بیتگاں۔ انگت ءَ کہ اے پرمائش بیگ ءَ، ہرچ پروگرام ءَ رواں یا پرمائش ایں۔ یک ہبرے گوشنت ءَ باز مشہور ایں، بے سرا شت کن دیما۔ بے سرا ءَ مردم سگیت ایں۔ بلے بے لئے بیت، بے تال بیت، ردم ءِ توکا نیت، آ سگگ نہ بیت۔ مزنیں پروگرام یا گل خان نصیر، عطا اللہ بزنجو صاحب، اے درو انوائٹ اتاں۔ درو نشتگ اتاں۔ او۔ اے ہما ٹیم ایں کہ ایشی ءَ چہ رند کئے بگٹی جو ہستیں پدا گورنر بی۔ ما تچکا ترا گوشاں گورنمنٹ نہ ماتے نہ ماتوے۔ او۔ خصوصاً بلوچانی واسطہ۔ انی گورنمنٹ ءَ یک ہمے اینڈومنٹ فنڈے بنائینتا، 20,000 روپیہ ماہی دنتے۔ 20,000 روپیہ ماہی۔ شمئے نام گونے سر گون؟ مئے نام گونے ہم۔ تو اندازہ جت کنے کہ بھئی انیگیں دورا 70، 80 ہزار روپیہ چہ کم غریبی ءَ آئی لوگ خرچ 70، 80 ہزار ایں۔ اور آ مردم آرا 20,000 دے گئے۔ ہچ قوم موسیقی مئے مقابلہ ءَ کت نہ کن، چونکہ ما ایشی توکا پترتگیں، ما چارتا، واقعی سک باز طاقتور ایں۔